falanqaynta dhacdooyinka. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته داوديشة قيمة على من كستم قد داون إنسان إذا هذا برنامج كفران قيمة تعذونك وحضها يوكلات كدا وتان تلفزيون كعالم جاي سوماري شانل حرمتي سمع جلاد لندن برنامج كفران قيمة تعذونك ما أنت واحد نكوقا ده بيجتونا دور قدم أو أي كم ذيهن سدى الله سبحانه ما أنت واحد قرح وين أو كدعي magalada doosamareeb xarunta gobolka galgaduud waxaana qaraxaasi ku geeriyooday in xubno ka tirsan xildhibaanada baarlamaanka iyo dad kale oo markaas meesha goobjoog ka ahaa oo qaar kood ay ciidamada ka tirsanaayeen weyn ku dhaawacmeen in waxa ay dadkaasi ahaayeen wafud in heer sare ah oo dawladda ku meel gaarka ka socday wafdigaasi waxa uu arkayay ra'iisul wasaaraha ku xigeenkii aanu wasiirka amniga qaranka axmed abdullahi xaji aadan oo isagu ku dhaawacmay ee qaraxaasi sida la socotaan qaraxani waxa uu ahaa qarax ismiidaamin ah oo meel ku taala maqaayada oo ku taala ama dhisme ku yaala magaalada Dhuusamareeb dad ay isku qarxiyeen haddaba khadka taleefanka ee magaalada Gurceel waxa inoogu jira oo khadka taleefanka uu qayb qaadan doono barnaamijka xildhibaan Cabdulqaadir Cabdullaahi Diiriye oo isagoo ka mid ah xubnihii ka badbaaday qaraxaasi ka dhacay magaalada Dhuusamareeb xarunta gobolka Galgaduud marka dabadeed waxaanu kaloo ka hadli doonaa qodobo kale oo xasaasi ah oo ku saabsan arrimaha siyaasadda Soomaaliya waxaana igala qayb geli doonaa qodobkaas kale iyo kanba sidaa la socotaan Jaamac Cali Jaamac oo isagoo ahaa madaxweynihii hore ee dowlad goboleedka Puntland waxa kaloo igala qayb geli doonaa siyaasi isla markaana aqoonyahan Soomaaliyeed ee lagu magacaabo Xasan Cabdi Xayle oo arrimaha siyaasadda inta badan aad u falanqeeya haddaba daawadayaasha qiimaha leh aanu ku bilowno si aanu xog u helno isla markaana aanu wax badan u ogaano waxaanu jecel nahay in aanu qaraxaasi khadka taleefanka aanu kula xiriirno xildhibaan Cabdulqaadir Cabdullaahi Diiriye xildhibaan Cabdulqaadir Cabdullaahi Diiriye inkastoo hadda khadku ka go'ay waxaan wajeyn doonaa inuu khadka ku soo laaban doono hase haatee bal aan yaro faahfaahin idin siiyo inta wariyaasheenna ku sugan gobollada dhexe ee dalka Soomaaliya sida ay nagu soo waramayaan maanta salaadii casr kadib ayaa waxaa ka dhacay magaalada Dhuusamareeb qarax aad u ballaaran iyadoo markaasi qaraxaasi ahaa mid ismiidaamina oo la sheegay in nin tuutaysan oo tuutaha ciidamada sitay oo markaasi meel markaasi ay ku shaahaynayeen xildhibaanadaasi ayuu isku qarxiyay kadibna waxaa halkaasi ku geeriyooday xildhibaano ay ka mid yihiin xildhibaan Yuusuf Mire Seraar waxaa kaloo ku geeriyooday xildhibaan Cabdiwali oo isagoo ka mid ahaa xildhibaanada baarlamaanka tiro kale ayaa ku dhaawacantay oo uu ka mid yahay أحمد عبد السلام حاج آدم أحمد عبد السلام حاج آدم وحاؤها مدحي وفدقة إسابو هركع يي إن حبناها سي وحانا لقصو ورمي إنقرحو وكهل يلي من عمدحا يضا لقصو ورمي حاتا إنو كسو قمي حي عزبتال كمقالادة قرعيل وما أنت ديارتي أقادل أيضا من عائيو إن مقالادة نيروبي أما عزبتال لنا عد بدأ آني هل كاسي سوق قارن aan qaar ka mid ah xubnaha halka ku booqday Axmed Cabdisalaam Haaji Aadan iyo waliba xubno kale ayaa iyagu tilmaamaya kana warrami doona dhaawaca xubnaha kala duwan ee halkaasi ku waxyeeloobay xildhibaanka ayaynu iminka rajaynaynaa inaanu khadka taleefanka kula xiriirno aan xildhibaan Cabdulqaadir Cabdullaahi ma maqlaysaa waa tahay waa ka xumahay waxaan rajaynayaa inuu dib ka soo geli doono hase haatee waxaan rabaa inaan ku soo dhaweeyo Xasan Cabdi Xayle oo ka mid ah siyaasiinta Soomaaliyeed waa la socotaa oo qaraxyo kala duwan ayaa dowladda ku meel gaarka ah bilihii lasoo dhaafay aan ku laabta bal xildhibaan Cabdulqaadir Cabdullaahi xildhibaan ma maqlaysaa aad baan kugu mahadcelinaynaa xildhibaan bal marka hore faahfaahin waxaad naga siisaa qaabkii qaraxaasi u dhacay haddii aad goobjoog ka ahayd bal sida u dhacay faahfaahin naga sii.
الرحمن الرحيم إن لا رجعنا ما شاء الله فرح سبه مع الهوائي مقايل إلى بيعد وكنت المجتمع المجالة بيوان بصمريد أيام ما شاء زمان تسبقنا مضى النجعي وحب ظن مضى وفوتك لأسنا الجماعة كتير سن مركي حلقي قريبا هي هيد حلقي ومصيبة بعضي مركا ماشا نمت والغ غدي كفية العادي مركا وحنوي من حلقي وانا دي كإيمان وعاولوك مين غشان عادي عادي وكو بغليا حلقي وانا دي كإيمان وعاولوك والله محرس عدولي وبيحي عبد الفيدي والسعوديني مثل حسين والسمي مركي ماشي مادين عنيا ويركلا ماشي جوي وحن يعني جيس ايا اضحي وحن استاي ممن وريال وصنع الضماء كتير سن ماشي ايضا في كفيق لو دعاقي ايا وحي يمت من اسمي ذا من او قلق وحن رحق وحر مايين او متغانا او تلقى لبك انا ماشي كبابي من كبيرا عبي عندي كبيرا احنا عسلان هو بنعي وطاقات الدبر ايو ماستاز مالو قرن ظهر وشيكين ايه سيبان ايو سو جيري ninkii markuu yimid askarigii amniga meesha qaabil sanaa ayaa shafka gacanta ka geliyay oo aad u xajab socotay intaan uu riixay markuu xoogaan iyo xana ninkii qarax oo waa iskarxiyay markuu qarxiyay meeshii waxa waa yadeed iyo uuro iyo qotana waa nabar barka ku dhaamay oo meeshii uu jeebo u carad marka meeshii qeyb iyo waxay kala dameen Allah naxariisto saaraar iyo ninkii la raacay dowli ayaa meeshii isla markii yarkii oo amniga sugay isla markii meeshii ku mafwaayay رجع لنا مركز نقل حسين ورجع بغنى وهو داوع بي مغلينا في زبور عالية وصفت أحمد سلام وصنا وحي ذي كبارين يتكركوا وهو كبت يفر ودنع كبالي مصيره أدو حوضنا يا ماشا كده عدي عيدا كي وماشا أمي بسوقي أنا التوانقف أيا كده وعطيل وغنى وكده بيت مغلط واقرتي مركز أن تربح اللي بعمده والله بس ومعن وحكره وماشا كده انت ندفك كله انت محمد وقت المامي كرتا رجع إذا ماذا آه دتك كره أو مامبلك أو قوبت الجوي يا ترى ماذا مشينا إم سيسكو مغكرتا والله ماشي تركوز بدك أو إسلامك ماشي كنا فوي صدق إحنا أيام كنا فوي شيء عدولي فراري يعنيك أو تبي أمي وسمور لي رادو أيام ماشي إسلامك كنا فوي هذا كلام داو على سوائل نوعين مفاعيل ولا سوق هذا إسبتال بقول عيلة يا اللي كان عدى إلا عدى واحد إسبتال بقول كنا مجرى رجعنا دواء بان أي جرى ومشان دواء أو عيال على بقول عيلة وعد كورة حالدة قدوميه وقتها أقامنا جي أحمد عبد السلام حاج آدم ويسوي كم إذا حدد كم ماشى كل دواء عمي حكيت دواء وكسو قاري أحمد عبد السلام هذا ماشان كوه أنك على هذا يوم الصبحين هاي وحقير المطر على أفرت الأواي ويجرا أحمد عبد السلام وهو يكرك أيام دعوة وعكسه قريب شرطي أيام بقول في سوالتي إن إيش أي وجيت كذا دعوة على فرنا في قارئ بنت علوشة لكن الحمد لله في هذا ما ولش أبد هو اللي من المطر على إيران يقول قارئ وكذا رسا ومن دفن لكن هو قال يبرر من غير هذا الحلبان حسين ومطر على إيران دعوة صوب قارئ هاي جنرال بيحي وحتى كلها وعمل حتى ماشي ودينا في الكسوة قليلا دينا في الكسوة قليلا لنا ما نحضر وبصريب اي حلو من فسوة بوريا اي مالين مالك وعلم مصاف حلمان لكن وذكتهين ان قبل هذا بحي الصومالية قارة عنده سمرهب انت جير او مارك تاي والركل التوان لبسه وقاضي حالت دي امن يقول معي وناكس ان مارك الله ايقو مقالوني ككالي ومارك قار كود مونا او دور مر ايا ان الشباب اي سو ورتي مركه مخا ان املغا ان وقتي ما حصل كلا سيده صورت لكم نقطي ان قف اسكو سو ميداميه بسم الله الرحمن الرحيم وهو عندي وهو قف كو دعي سكوتنا كاون كا قف علي كره ملعن ماشان مكان مد الدوله بحي قرعيل اي كسو بلوما املغا نوارين امن فيعن وا دينك مصريبا يا دينك لبدو يني قام يجي وهر سرائي وواحد يقول تمان جرين كبعد وحنا يعني إيش مصيره كبعد الجميع اللي يرادوا كبعد حمل الدوري وهذا في مرة حلا لان تجمع عودة بس بعد رسول جمعي إلا ما نازين كان مرة مالي أمي يقول هذا يوصل معي أنا حتى أنا يلف كنا يا بعوض وصبرت تحول ما واحد يقول تمان جرين مصيره ما هو كل مصيره مرة بعد على وبعد مرة بحلك حلك حلك السيف وقال كنا مرة مصيره أيها السياسة وضع عليه ومكان نفس مبامي وقصوم كحير ما يفرح وطلق الله غفنا غضوط ومعينه وقلته لما أوزل ومعناه غف وطوري بتاعي كرمجي ومغلق منكم مركا ما لا يقانا غفك إسخرحية شخصية ما لا يقانا ومقرتين
والله إذا ما ذهبنا إلى هذا هوش أكو ما ترى نكو أولاً مرتوا إلى هذا حال سبع مرة نكهة ونكهة متفتح بري مجال الجوازة فتح بري كذي أيوة مجال وصو فصو بيرة بنك بنك غوري مواكين إلا هذا واحد وما ترى إنه إلين شيء أنا ما كورك من ما ترى أنا أرجع لا أعرف بنجلنا ماش ممكن قط هذا أنا أبني جاية كيف على سوى هذا بنك أي مجال بس ما عاوتاي أنا وراء وعلى يوم بسوا معه وأمي وهذه هذا الوقت كي أصير في صحيح ترى وحكرون كويتي أنا مرحى إن أقول مهم سن أو أت تكتين والله سبحانه عود وقت يملك الدول إنها تكتين لكن إن أرنت كلا أو أن خبئنا كويتي وحيت هاي هذا ما دتك دعوها ما حق حقين قلت وين يا ميا لدون يا أنت مت اللقاء هذا وعن الديار ده يا ما عدا الكفر يا سوقي مي أو منطقة نسيت عا ولا بعضه دعوة مركز مي سبعين أو وحل بريت أو الصباح لي نسيبن إن دمان يا ديار ده إيمان يا دعوة أنا ولا بعضه دي لا يرادو أنا وأنا وسيد جود أنا زول كهوشين وهولي عن كشقين وما عندك يسيد كولا كلا دموي كلا سيد على البور يغيبو لأن هذا كلا أود وفوق على رسام سيد وحر العيان كشقين وما هولات أيام ودمو مركب واحد نظر صفر كان يسكي بدل يا مدرو هوشين هولا أنا رجي بنتنا أصحابنا كلها جي معاينا الله ما حريصو هذي وحسا رجع عن يجوه لكن من يجوه ما هوشين نيجي وما بني أنا مدقوبة كوري وأسيه ولينا وأنت هاي أدبان كقوم هاد علينا يا إن قرب كهل أقرب إن يا أمر إن سائل وكتب بيا قرحن قرحن قواريين كهضب كفرحين جري ومدة ضد فرحين جت أم بكتب بس عادي ومدة صومالية كده بس خفت الصوم ومنطقة أنا مواطن صومالية ودين كإسلام كيسا هي لب جالا يعني بدأت في ملاحظة ومدة صومالية وقعدوا هو أنا قاعد ومنطقة أنا دنا ومدة كشقين صغيرة وكل هنا زمان نبغى ونبغى منطقة أنا مل وحي يعني فيهن يعني فيهن مثلا وانا ما كان او قوارجين او شباب كعيا او ما يسهوشا او يبطي عيا انا اشتكتس لمركي اهد بادو ما سنتهي حلمان عبد القادر عبد الله تيري او يسو كسوغن مقالة دوس المرهب وان كوم هاد عينا يا ان حلمان ان حسن وادقيسان يسا مركاين وفتي انتاس لك او رنتي كم يدو فوتي معناها ماشي تكتي ان مقالات الوصف مرهيب نواد اركت دور مرأي على صور ري ان محال فلان كريسي اي حلبانات انت سوك لا ابد بعدها بسم الله الرحمن الرحيم اي هرطة وحمد لمن كان ايقا يسن لمنين وحف فرصة مرأة لمكهي دونان قاد مو يو إنه كسوه رجال لا بد بق رافي مايا مركا أنت اللي متوت على الله ما حبيسته رج قيمه بدنا كل أنت الولي سيرار إليه هو ما حبيسته أنت دعوة إليه كبكسيو أنتي ووح الله يعز لو لو أنا حب أنتي لقنا على الجهد أنت ماشي أقدر موحي تحي أنت ماشي أقدر موحي تحي ما أنت وكودي بي ومالين أيجا نبعتوي بدل اللوجستي لما كان القاعدة يا شباب أيجونا نبعتوي لقفلي إني جستان مقالة دوس مرحب وحلو دلي معلن أحا وكودي بي لبكون إيا سغال كي الروح يلي كل انتي ماشا انتال اللي يقولوا حلاقي صوتهم البدا أي كل انتي عادن حاش عيرو مغالد اسمه ريب احد ومال انتي اللي دلي اسلام بلادي كود المين والسوء هي اني واختياس وحلاق لفات سدان كود المين هدي حاش عيرو رقود لي لبكن يساقالكي كود المين مساجدكي اللي جري دبقينك او كوي اللي بكارح ايه كان فرق بدا وأنا أقول لك أنا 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 أقول لك
بسم الله الرحمن الرحيم. ورينتها وحال لي هاي انتي شلكا كل ما تي الله نحرستو لدو دون صبر إيمان الله كسي انت دعو عنا الله بوكسيو سيما تغاني يقونا بسيطة دينا وقراعا دي هورتو حوي ماشو وحا حال قضبا مركا حالة هذا ما انت دعضي وحال قران كارا اسكول لديد حقا أمنية هيا لوصار كارا انت ويو انتاس وفدي انتا ترالك والأوقي هاي سنة فبا أدقو شاكتي مقاردة بلوس برغيب لي رعدانا ودرجير هاي انتاني بكا شباب سوقلان وخوضك قاتار اسكتاقان وهيد مال إيجا ودقانو حد مركا يغلان هاي وحي دونا كسم إيان مركا هادو والس نكتبان وران كرانوكو والس نكتاي لوانا دينعوا وفدي ماشي يمنا تحدر كيسو إنه يبو إلى وضوضا قارك سيقارة وقورا بيحيد سيدو كالة قالت مقالة اللوغيمي وحالورا بانا يقونا قورا خدا يقو سقودة وصغوشان حيداما كالة وطيرا بادن وقال لصور دافع كارين إيه ميشا حاجة نبت كليدة لكا سمايو مركا إنتو بو رئيسا waxaa weey dhacay de sawt ilaah baa iskale oo de shun bay ku timaada Soomaalidu waa tirada oo ay ku qabsanay waa ka weyn laakiin haddana waa in taxaddar meesha jira marka taxaddar yari ayaa meesha ka muuqata walla is dhigtay haddii dadkanuna waa ka faa'iideysteen iyadoo sidoo Xasan u sheegay haddii maalin iyaga dhibaatooyin ku dhici jirtay ay tahay marka iyaduna inta ficiligeedii إن اللي يبغى هذا مال تاس أو قاب كي أو قاب كدوم بق أي هو اللي بده قوي ودو دو معها قرائن إيوه وسمرهم إيوه شيء هو عاران صاحب هذا هذي ده وحنا ملنا وكو فكر يعني والله لكن ألك عرنا ماشي تعلو واحد هاي أنت بدن الشباب وحي شيغان اني اديك سنيان ددك مسؤولين تا ددك لا صودا ان قف كان رنتي وحي واردينيش ان مسؤولك ام دولته كترسن استاف بدن بولي هي جرنجرين حتى ما لا سمرو لي هي مركا تسالهن قف مركا ان لا اقومن انه ان او ان الاجي حالته ان او اتغو ايغا او وليبا ماشي اي فديين تتغو اسقرحيو سوما موقتا علامدا اني دعي كرتو ان وح دد ايضا كمدو اني اغايين او هب الله في ذينا اني نقو كرتو انا روما نراه كسو بوضا بيداسي انا حاليه تأسيني هادا حين رباكو انو شيئي نكان مغانا سدع بلو وجوي مارك عبتا حالك على عالغ ريبايا انو سكامل احاين من اللي يغل سعودي ميدا لبادنا وحاويه من مغانا دا احنا انو سنحاين تمركان دكتي نبض قاب شراب ومجارده وحوي الجار هناك وياهم وسجى يروح يلمنا ويا هيد مرك هذا الله ما صار كارو أنت إن دكتي يجعل السعودي نبض دكتي يجعل لنا هي لما أراك كارو هالك أنا عارف تري ذا صار كسين إن حسن وضع بين هذا قرحة هذا كدع وحكوه لي وراء الرماد وسكحت أيجت واحد جري إن جري فرد بدن
إن ليري معناها نك الدرون كيسا يا مارك تاي العج نوسو دي بالربي نكاس يا فشلي أو ليري العج أنت هاس لا يقعدو ما مفروضي إن إنه تلمو تي أيضا الأباء يا تياتر كواحد أبته يقرح كبعد وحلو واحد لقى شيء هم كتر في المسؤولين تي بدك ليش طيني حتى مركا إن شعار مويه هذا شو واحد هن أنا بمر البوح إن أديك سنتو ما إن دتك ليش قيه سيدان مركا أرنكا أر حب كان حتى السعودان أو مركا مسؤول كان لو قلت جينا واحد متى إني كذا لان كرتون مركا مهم لين سائن أرمها اسم مركا أركت تساري كاسودن إني يكون مغن كريان وحياة ما نعاس ما هذا ميد واب الله شيء يجينا واش شيء مر بنو الله شيء دتكون وأوجيهين لكن حتى مركا ده لا دبر له أمد هني هذا هذا واحد كان ودق دق لكن أنا قلت ماشي نمجو أركت إذا هذا شخص يا وعيم وقتا أفكاري إنه صنلس عن وفدي وتطاس أنا بعيشة دينه وأيوة حليمان كور ينيري صدع عشو أيه اللي يري مجال هذا المجال ده جو بجري معه صدع عشو أيه ماشي الوارك مركان كاسو حال لقى صار يا إنه صق نكاني ويلس عدي وفدي وعمد من ده لبعض وحاسكلا إنت هذا يجري سبب نوادك نواد إنه يسوقان لجربي هو دجاج هيد أي حلك حلك ودي كم باخ صدي أنا نقول أوراق رايك استوعبت أي وط هاي ذين وين لكن صور كمرك الله موضوع صور كمرك صور كلا إيوه سداسة بسوب عيسى هاي ما حد كده عيسى مرك سؤال هو دقيس عيسى جامعة كراسنا نمس الدحمان موجوبي بارتان لباركرو وحين نقوم كرتها يوم كسودري من دعي كرتها ماش أهل السنة نميلها الجولة قبل كمعنا نمكس الجولة سيدا لما نينكرو أي شباب اسم سودوان كران حق مبدأ حق مبدأ اسم سودوان كران لا نوش نمسين كران وسان سلايه سوما كران أهل السنة كترسن أما سكيورتي نقص قف بحر جرا قف بحر واجرا باهيدا سكيورتي الأسكرت مكاس ذاك اللو حل سار إني أمني كينام إني بحضان معه إني لا نوش كران معه وفي قان واجب كيس إيو ودوبهي هدي مكا باهي أي أقول لك في عنا هستان سي رمت شواكا العجب وضع رمت العتم وحلها إنفلونسي لها سيارك يروتا حل بانكو حيو بارتانا شوالا لكن بارتان كاسمها له هو طابان دون أحوي نيكا سيو كسود دي يا أقوم أوحا حتى أنا لقد إنا شخشقو وليا شباب مكجو هذا فكر كشباب قبا ما انقفل دباتي لكن دباتي من الأمم مثلا ما يدد الدباتي هي معها ماكو حل شخشقي بوليسك بوليس أنا ذلك سكوت السمانية وذا أخلاق الأيجين ذلك إيسن تهون هذا حتى أنا أنت قصاب سنتياتر كي قرح يسا ولي وحيابة تهم يعني حاجة وح كلية كتاء مجران إلا هذا وملا ملا صوت ملا ملا يعني ماها وح وح يعني لو جاري كونكولوشن لو قصص هذا كلامها واحد متهدى إن مكي أرن أي بعضه واحد اللي رأي الله طار هيا بالي هذا وزير الله ساريا وحبا الله ساريا ودي الله ساريا هذا نخاد كيف تسير أسعد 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 أيها واحد من دائنا وما العلاء قد ما نيل مكا إن هدي وحي مكا انتا بارتانكا أو كلا مكا ما عانو كلا أبعه حتى قرح يتاتك أو كلا وحيا وبدا دلال موقي سنة يودد مارتاي إن بارتانكو معناها نصو إبعه تازلتو كيف سوقات كما نغطت جاء كوي هذا تياتركا
وحضن وحوي ووح للسوقية نتيجة دي باريتاركاس ولي والسوقية مركا هادي ماكو تلقان با دولة دوينة يرابين الرباحاس إنه صوبان ديكتو وداتك او صوبان ديكتو كتلقان اي كتلقا شيء ميا ما أقوان در ربا جيرتا ويو هادا وحا صوب هذا النفط هذا وحال يري أميسون باتري عنقنا وحكا بارينا دي هالكاس لابان الرباط بان باباش إما كارتا يسيد إن لا يسايو دادكا صوبالي دا او للي يهي هاوشان كما فولي ديني عنقا فولينا وحدنا إنا عالباد وحوية قولنا النفط هذي إنا يسمعد كورنات سنة يعني وانا وحي صورنا ما إلي ويطن دمه وحنو لا يامي تاس سببتها إلا هادا انتي باريتانو انتي شيل داعي وانو شاقني مت نتيجة كسوب حضي هبا يراتي ميالا هيا واما واسوغينا ولو عند براسيس علي واحكاك ما يقول يا كارينا بعض ما أي أركان يجنا دحيل كسارية ماشي وسي الله أورن يجنا نفتو بارتان كود مثلاً تي كان عذي حرامي حيس هو صارم ويلاي منك يجنا نفتو ترى حين بدل قال دعي ها ما بحوجنا كونه وقوة خلاه يد كون قيمة ليه كونه ده و والله سوى كي هل ترشان هو كله ها كي مارك تاي تحيير بدن ايه حالاني حالاني مركي ايه. لبدا بامور ها لبدا صو كلي ها وماشي طبعاني وكل هذي ازالت كسو بعيين عيسو شاقه ايه دادك سو مالي دا لو مشيق ايه مركا ان خاب كاس الله ليسكو قرتو الوهشي ينا ايه انو مسكن ايه كرتاو وقوه ماشي وأنت طيب كاسي أنت أصلاً كل عفنا بس أي واحد حكرا سنة جامعة حكرا سنة بدك نصار خد أقوم واجري والهلكة أو حبارة رعنا سير وحنا بارا ويوي وحنا بارا معناه وحكينا نقف وحكينا إنه بروف حيو إنه شاد حيو إن بدك إنفضل قوها إيش كتر كتير ما كنا قم معناه بد سي ادي خبره دي ولي جوجت سومالي والله بارك الله لكن سؤال شو حيطاه قف كان كنكونوش كان مكر سي او دهسون لوغ ما درن شغله والله يقنا هبل يكتب كودا وحباريه حبوا ياسين بروتكشن اي ودي تبدا الان وحي سو صاران ماشي وقال اي كدب قال يا هذا امنكو ياك يا ياسين خسرت اسوق فاك انت قال ما ماشي كنت تحوي انت عطلك والسياسي هو عنو سياسي حكومته حتري وحنو صاري قدي وزيره يدو وزيره دي عن وحواء اي لقا قارن اويني يقوها موقات وزارة دي والفافنت او ايدي ايو بحاشي كو ايدي حتى هالك اروح انا وحوي وارن وابارتان كي واكب حدي سياسة بيسو بديش سياسة دي بدا حلقش مالك حتى سياسة دورة وجهة بلان بيلانا تمركا وحي لولا جيدي وحي لولا جيدي دي بارتان كعادي قاعد مين بالغي وحصوه كور بارتي ويعني لكن هنو موصل حقو لهين أردت أتسو كلا ينقو يلاحو ماشي مركا في كتو بيو إنو كل أهدو أما كتو المعنو وحلقا وقت قد هلق قارو وحان دمان هاو بروسيسو لا هو أن دمان هدي يعني بارتان أما وع أما من أنت عم هن قضاء أما بارتان عادي هن قضاء. إيه. بروسيس قضاء. وعسكلا دتك هوش وقعن بنان. إيه. لكن هدي هي أدي وسر رئيسي. أي شوف رجليسه ويني من غرة يقف ولا با قف كي الواد دري. هدو ده عدا هذا. تدو درش دو درش وسبعين يعني. مشان حاله بيجي ذا وسويتينه يعني. ما فرط الغوفي ده. هاي. فرط ما فرط ما لا فرط الغوفي ده. هاي. ما ك مش فرط الغوفي ده وما لحس رأي فرط الغوفي ده هذه أدرب وكد وكانت. وحقيقة. ما سير سوق من يسا هذا ريبوت كي تياتر كوكالمكافيرس. إيه ده سكسي كوه هذا نوع الصوب بعدي
dad laga qabtay oo xafiiska ra'iisul wasaaraha ka tirsan oo maareeyay leeyay baaritaan baa lagu sameynayaa oo kulli leeyahay staffki macna dadkii la shaqeynayay ayaa leeyay walow hadda aan macnaha si rasmi ah loo dhayn ayaa ka dambeeyay lama dhe marka talaabada intaas inay qaadato horta muhiim ma tahay oo macnaha intaas oo bilood macnaha wax la isdhihi karo haddii inta laysu yimaado la eego dadkii ilaalada hayay dadkii meesha wixii oo dhan marka la eego wixii waa intaan ka hora lagu dhawaaqi kara ma la isdhihi karaa horta in qof la qabta ma aha barnaamijyada wixii waa lagu waayay haye macnaha markaad weli ay noqoto staffka oo securityga oo madaxda security u ahaa marka la qabanayo maaha inay cayaar noqoto maa ama tuhun waa in wax lahay wa cadin lahay marka kulliba arintaas an waxaan u arkaa ma wax kama sheegi kara waayo dadku wax baaraya xataa weli wax ma aysan sheegin laakiin dangerous business waa aaday u dhib badan tahay hadda meel kasta oo ay dowladdu tagto ama baydhabaha tagto ama meel walba ama baladweyne ha noqoto ama ha noqoto magaalada muqdisho waxa weeyaan horta qaraxyadu way dhacayaan macnaha siyaasiyiin wtin sideed u malaynaysaa waxyaabaha noocaas oo kala ma u malaynaysaa dowladda oo kaashanaysa ciidamadan iyo amisom iyo kulliga inay ka hortegi karaan mise waxaad isleedahay haddii al-shabaab maadaama la yidhi magaalada muqdisho waa laga bixiyey baydhabo waa laga soo saaray baladweyne waa laga soo saaray hadda weli dhibaatadii waagoore mafacla ridaa keliya ahayd hadda xuduntii dowladda ayaa mar walba wax ka dhacaya horta shabaab waxaan umalaynaa ilaa manaha khibrad nagu filan way nala joogeen macnaha waxay layn karaana way layaan dadba macno fiicanay dilin marta maanta ragga dhuusama reeb ay ku laayeen ugu dambeeda brinawaa dhacay marka ilahay waxaan weydiin doonaa waa ilah ka baryaynaa subxana watacala inuu salaama ka keeno meesha nabad keeno maa insha allah waata haddaynu jiri wax kale waxaan kaleynaa qodobadeena kale oo ku saabsan horta dhowaan hadda waxaa la wadaa qorshaha in laysu keeno dad la yihaahdo maaragta constituent assembly marka golahaas golo ka kooban adigoo 825 dastuurka ayaa la doonayaa hadda in la ansixiyo oo la yihaahdo maaragta dastuurkii la yihaahdo waa ansax oo noqda qabyo qoraalka aha dadkaasi qaabka ay ku yimaadeen maxaad kala socotaan dadka laleeyahay waa imaanayaan leeyaha waa dhaqankii waa macnaha arrimihii bulshada yaad isleedihiin arrinkani way ka dambeeyeen oo way soo xuleen hayo jaama bismillahi raxmaan raxiim soomaali waxay tiraahdaa hal booliye nirig xalaala ma dhasho aye qaabkan socda horta dastuurka hawshiisi ma bilaabin shalay aye markii axdiga la raaco xadiga ku degan hadda yani sharciga qura oo soomaalida salka ay ku hayso waa axdigii 2004 lagu ansixiyey meesha la yihahdo migaat isagaas wuxuu qorayaa in 9 casho gudaheeda dhowr guddi oo madax banaan la magacaabo oo ugu horeeyo guddiga dastuurka iyo guddiga dib u heshiisinta dhowr guddi baa gudi marka tii horta ma dhicin oo waxay noqotay inay dib u dhacdo meeshii 9 casho laga sugayay waxaan u malaynayaa markii baydhabo laysugu tegey kadib in wuxuu la dhoodhoobay guddigii oo guddiyadii guddigaas uu ka mid ahaa manaa waxaa weeye markaa wixii la tegay bishii 6aad iyo wixii ka dambeeyey muxuu ahaa bishii 6aad oo 2006 ayaa la bilaabay in hawlahaas la bilaabo marka waxaa timi hadda charterkii isaga ahaa waa la laalay waxaa laashay Kampala court ayaa laashay marka haddii Kampala court soomaaliya hadda sharciga dhabahaanta lagu dhaqaayo waa Kampala court Kampala courtdana ma aha ma bedeli karo waxaa la yihahdo charterkii ma aha dastuur laakiin miithaaq ummadda soomaalida
يكون هشيسي أو إلى صدق بقوله صدق صدق كونه قف يدارات أي أنسحيان أيوها ينكسوك بالجارية مركا يدي وح أنا عنو عن عدة صارية اللي بعده برلمانك سببته آه هشيس لما قف خيس هايسة نحضوضة لقسمي أي برلمانك اللي كان ورانا يعني حقوق دي برلمانك لها ومن دود سنايا أي يوم نبركو بيتان وهي مركي اللي يري موشي مكيني كرتان وحرنا قولك سوى عقنا لك قولك سوى عقنا لك شرع جرين من هذا بقول سوى عقنا لك ده شرع ما بجرين ما بقوله وحر كان هذا سوى عقنا إن أوطن بابا وح شرع يا ويسرك كوهيان أي جرين اللي وحوى بوحوى مالي كتا قاقان بان يلوبة هي مكا شرع لسان والله والله حصول سكره أما مرجع لقى ديجان كارو مجرو مركي لقى ريمو كمبالا كورد سوما اوكي مركا واتي حمر لشوي بيشيل سجارات افرتين الى لحديدي ايه هكا سوما هكا سوما هاي قرر ليرادو سيحيال ايه قرر سيحيال ليرادو لحقوفة هيا ماشكا سوما هاي مركا دي شرعي ومهل بقى لديجي وحالقا ديجي اوودي وعلى سيه شخصيات marka dadkaasi iyaga awood u leh inay soo xulaan waata waxa rabaa waxa rabaa annaga soo gaagaabinayna insha Allah ta'ala nuxurkana ka eegayna hadda waxa la ogaystay wala soo maanaya oo madaxweynaha la dooranaya in hadii say hayaashi ay awood leeyihiin oo ayagu ay leeyahay macna awood u leeyahay inay soo xulaan dastuurkii la yiraahdo lagu dhaqmaya dadkii ay ka cabanayaan oo qeyrinayaan oo leeyihiin maaragtay war dastuur kari sax ma aha hadda inta meesha qabanaysa meel ma jeed maayada taas horan loo yiri waa nin la doortay door waxaa tiraahda waay hali xasan ninkii isagu dadkii dooran lahaa la soo baxaya waxa weeye waxa la yidhaahdo conflict of interest meeshaan waxa weeye darihii dantii shaqsiga ahayd qofkaasi u lahaa ayuu ka hormarinaya tan guud awoodna waa loo siiyey ciidanuu ma siinay isagaa si siiyey dadkii ka hortegi lahaana gacanaha laga xiray waayo waxaa hadda lagu leeyahay baarlamaan ma jiro saasaa lagu leeyahay oo waasaan ku leeyahay iyagana nasiib darro iyaga ogolaaday inay waxa lagu sameeyo marka nimankaani ninkay rabana waa soo uranayaan cidday rabana waa soo dooranayaan iyagaana ma taqaan meeshii iyagay u salaxan tahay waata ay xasan horta jaamac waa siduu shay maanaa kambada cod waxyaala badan waxay ka dhigtay barlaasid ka dhigtay baarlamaanka ugu weyn ma jiro ana xataa uma lamaa dowladda inay jirtaan nuxur lay jirto yani jagooyinka waa lahaya orga ahay runaanti fursad ay waxay siiday hadaa international community baasha caalamka xaliya iska dhaaf dowladda soomaaliya gacanta ku haya oo gobolka iyo mahiiga oo sidii u dhaqmaa inuu soomaaliya governorka yahay hadduusanba ahayn oo officially isna hoos laga dhihin laakiin hoos xaqiiqada arrinta ah iyo madaxda soomaalida oo la siiyey sida carruurt macalinaan suaha jeeg musuntahay dinti homewoga la siiyey shaqaas qabtaa dhi laakiin dadk maxaa dadka u fool maxaa u fiican hadda dadka la sheegayo la oranayo ayadoo inta qaylad dhacayda aan ugsoo nahay oo xagga dastuurka masalan waxyaa badan oo ku saabsan ah ma ansixinayaan oo ansixina loo waca fiiri macnaha leen ku sheegay inay ansixiyaan miya loogu yeeday dowladdaasa leedahay yani dastuur dhabal ansixinayaaba mase waxaa la furaa waxaa la yidhaahdo political discourse oo dad aqoonyahana oo soomaali ahaa marka hore abaarka egay ka baaran degay oo scrutinizing sameynayo faxsi fiican ku sameeyay barnaamijka wuxuu yidhi dastuurkii waa la soo gebagabeeyey qabyo qoraalka ahaa waxaana la doonayaa xataa qaabkii
مدى شعبك ضدك ضدك معناها لو قلت لها انت سوى قيبتك الإيمانية كده من أيوان سحيل هايين مين سح هايين إلا نتيبة أو دستوركي انت سوى قفوضه لما سوى حريك وبلغة ستلكة انت اللي سوى كانوا هو اللي سميين اللي نهر كان الذي سوى قبضي كده وضع هذيك نفتركي من أن عدق لبيرنا أن كان سحيل هداد دي تانا وقتي دينا شو اللي يريد نسوه وصوه كيما حتى السيديو كلاب مدى معناها هداد في الماكن سيناريو هيك سيناريو اللي وانسحي كان بالا كوب يصير في قدسوك اللي وانسحي ويسوقي ايه وحنا نقول إلا يقيلنا يو مالي كهر بشي أغسط سنة كريسو دافي ما انتكو حتنا أفر بقول إيه حوايا في الستي ما كان أفرتن قفوت ضد أحد ومباد دي دالي انتك أسكو فعلي أو ساسا أفر ما أخر سي حسن وتستورك ما أعرف بسورك بغاكها بنكي سو أخري وح اللد المكارد إلا ده بدنا ليه حقيقة كنا سؤال ده ما أحد هاي إلا ده بدنا ليه كنا ذكر ولا قيلن دونا وكل بعنا وحائلة في عمالها أما سيدة تهب إيه أحمد تعيطها إن بد شروع دي قانا إيه السياسة دا ومقتدى شرعي مهم أمر كهر هاي أرجع شرعي قاها سواء ما بك الكونستيوشن لازم ميني هذا وحيرا لا سكوا استوحوا إيه من تيجي سفع مشيك مين من نمد سوماليا كل إنك ولا سكدافي معناها كان على قانون دونا سيد سيد كان موقتها وهالشيء سيد لحدن كي تعرع مايو وحن لا دولة سو أنا سو كان موقتين إن سوماليا إن أي رتين لهم في وحبان كل شيء معناها حدي جمعنا وجوه حدي الربو دستور سوماليا الله سميع جمهورية دولة لحدن كي هو very important وماشي جبن سومالي كلاتي إلا اللي تاس هو very أدي مهم وطاح بلك سومالي دا عن جمهوري عن كان هوس جوين أو سومالي دا ومواطنين سومالية أو كان أقصون هي إني كبحسين جين جمهوري دا وإن شرعيه إن containment إنه نعكشه إن أي وحكوليهين قرن جبن سومالي بكي قرن سومالي كتكاليس ما أنا كهرم حقوق ده تاريخي جهت كبعض منها يوم القرن هذه الربع أنا بهن وصعدة سومالي أردن لكن قفقة سومالي قال يعني قفقة يقان شرعيه وكيني كراسي ضمن الناس تصنع كجرت كله كجرت وكيني كرا وحياة بكر مش مشاكل كسمية وحكم إذا موادنا يعني ست زيبك هدي أو واحد دين من الخيال سومالي وحاكم إنترناشيونالتي مشاكل قبيلة دحين أين بدو حاكم إذا قدر كاس مارت وأكو آخري ولا خص أو آخريها قف كسومالي قا أيه لو بحنا مركوهر إلا دريال أيه وسومالي قا وسكر أحسن هاي حتى أي شاعر لقون إسكاء سومالي قا سومالي كالتكتي وقبيلة يوم مشاكل إدبات وكالتكتي نيو ناشناليزم كتير ومرين كذا كسرتهم دجال كي قبل بأكدب وحاسوب بحي سومالي ضد سكون مذا هم جيناتك إن أي قبيلة درت أنا مو الحلوة أصدق أسكون لقادة أسكون دينا أسكون لقانا أسكون إسراء هو الحلوة كونستيوشن كان حدي أو ها وحلا قبل حلا وعرمنا دجال لي سكاي مشاكل كي بربركي وإنه تهس دوي وضد أسكون سعرش ضد أسكون هاي وف أجنبي وحروف هذه ده كان مكو جارو إنه وسكده النشناليزم كان سير وضم بلا النشنا فكر بالنشناليزم كان أدوين سو هير ما هذا كان أجنب الإنجليز كان وحنا كل شيء معه إن بس نتمع النشناليزم يا بحين كرا شن سنة توقف جوا ده مواد بعد مقرصة مواد حتى تابعي مقارن كرا وضم هذا قاركوت يا وح وسجور هذا اللي هذا مواد كان الإنجليز كان كل شيء وأنت قال كيرس واقع ما مواد محاورة تقف شن زمن جو ذاك ستين سكي وقاعد وضربنا ستسبيشك أحنا كل شيء يعني هو يعني ما قال كود يعني ستسبيشك ذاك قبلا عن كقبلا تفكير سومالي هذا وكونستيوشن كان وأنا سومالي ذكر سو نعسي وأنا سكوس عرش وأنا قف كسومالي وهذا كان على سير يا أسيرك أسيرك بقول كذي أسيرك أنت أسير ويتي وأنا أسأل نروح وري أن قدم كاشنت سنة نقف مواطن نقونا يا أمس تيس نقونا وح كمثير تماشى يير ما قالنا حتى كل ما دستور ك دستور قيمي أنا كان أنا كأركن
هساتي جامع هي ان ادو ماضو كلها بس هدي وحوة بس اللعب روديكو ها هي كوهرانتا اي هد ارن كان واقع نفقا قاد لغيرا دول ستيسا اي او لبا جنسية دوت اي قفكي ميارا كرا اي وحوة هي وحوة كوهرانتا هاي دالكا وساقا سيدو وسميست اي نيجا سبحان هذا النهاي سيابو بدن وارنتينو وقدو انت هاي ميلاها كاركوت لكن ميتا سهلا و لنهمي دادك مسؤولية دوكا سارانت هاي اني دادك وشرحانو وبندقان وهو الوحوي قلب كاني قد عابو حوت الماما يا دستور قد نميبا سي قد بو حوت الماما لكن شرعية قارة أي مركا الله سمية ما ها اسكو ما حرة ما هم يعني الدستور عن وطابرية لكن تفاصيش يسيدو نغونا يو شرعي قارة وعلى شو الدول دا صوت ديارسة برمان كي كيتا برمان كي يوحكو درايو يوحكو بدلايو أيوكو سمية مركا وشرعي مركاس سيتي سرسكي وحي قابشنا هالكاسا كل جيس لغي إليا دولة إنكريسكم marka ay ku sheegayso ayuuna sanduuqtii constitution digan haye ma bal haa ingiriis haye ingiriis constitution digan ma laha laakiin waxa jirta in taqan had laga soo gaaray haye kuwaama horan loo qaatay haye kuwaas aan lagu dabaqaa oo la raaxay ee soo horayay ma haday waxaanu waxaanu dastuur ma horan karo haye iyaga lama yiraahdo dastuur qoran baydii haye لكن وحيلو شرعيان جوكتا شرعية جوكتا جوكتا وانا ايهين يعني ماكي لو باهو برا الوما وحوي وحال لقى بدلها ايه وبرلمان كان لقين ايه برلمان كان وحكم بدلها اذا ماكي محاقة بتاع ان هدي لي رايدو سؤال عام ان وانت ماذا قال كود سيدا يوروب كانوا بان يكل ايو قفكو اذي والله بس تسينا حيستا دعكرة قفكرة انو حيستا دعكرة تايو سوى مالقا يمدكرة مركا ان يوم أيوة دلكو ذي أجبت وحبك ما قبان محاس سوماليا هدي اللي يلاه أرد كاسو كلا كي ما كان وهاي كحرة تعرض ده سام كل شيء جاي لا واحد واحد سبيسيفيك واحد كي ما كره وعد الله ده أي نبات أوصل من سوماليا أي الربا واحد نبات أوصل من سلا ما شو ما وحول ما وحني ما لين نبات هذا كان يكن يكن وحبك مرية أي وحكا مرية وحوي وحاب السيء أن يبعت هذا سوء إيمان وهذه شرع كار الله سمية يبعت هذا السيء سوء إيمان وح أردت كوسا بسن ناتشناليتيكا أما مواطن نبادا شرع كار أو مواطن كوليه هي بادرة دستور كي لحدة كي لحدة الكودي دستور كي لحدة الكودي لا كوي لحدة كي بالله نسيه واجرة سنة سوت المامي لكن واجرة شرع كار أو اللي يراهدو مواطن نمدا وددك هل نقضى صوماليكا هل نقضى أجنبيكا قلوه البابا سفين هاي سيابا اللقو قادن كارو مواطن نمدا صوماليكا ودستورك لحدك ما كما ارتاقنين لكن واحد جيرين غف مواطن هو نقضى أجنبي هنا مو صومالي نقضى ما كما ارتاقنين وقلا هذا سناس ايتاي شرعية قارة والله سبي وحنا هوستي كيسي وهوشاس معمول كيسي وزارة داري ما قدا هي هي أرتا وجامع سوء شيء وحقود وهذا سمين كرا هي لكن لما تمد قود وهذا السمي هذه خيال وطح هي يعني أنا واسان وفهم سنة مشون ده كده كده بدنا وكتلنا يا مشون هي وده ماذا قار كود أو هي قبان سياسة أو بور كوساب سن ده ك سو هجرة أو أما شغل إيه ماذا أما سو مكان هذا الدين تحت أكرتون وحياة بدن حتى إنجليز كم كان كارم يا بريتش مهم يا مكهر مارتن يعني لا شيء هاني يا بريتش هاي ده كان وحوف فيشة يا نبدلين كوجودة عن شور بدن نبيحنا هيه وده كان وكر معنا مكو حيا ربنا أو حاجة immigration كأيو وحيا ربنا أو كوساب سن وحوس صحيح وده ما نسي هاي كنت نكودي إن قبطان refugee أيو كميدها
الصومالي ريفيجي كان يتكلم عن الصومالي الدين عين عاد أردتها سيو أنت بدل غصب كخيليان وإليهن مرت تستوكا ووري وروح الغلا تذكر أو ودمكرا إن لو كنت يرو وحس بك قيلنا يا دسك هدي حتى اللي يرادون تشرع قال لو تشيو اللي يرادون قف كاس موادك آه صومال نودي سو قشن سنة كبعد وقادنا يا أم دين تربنا هم سنة دو ربنا ما عاس هدي أي مدين ما حس صومالي كبري كري أنا وحنا سلاي هاي صومالي وحي كسو كبني صدق على سكري أدي بنا أي حق أنصار نسيدي بلشين صومالي موادين تي صومالي ده دستور كان معناه دستور وح هدي له ربي روح ولا قبل اللي كره ما كي نبش سان سو بدش شو أو استابيلته اللي هلا أو إله خيرات كان أو ضد أجنبي أنا وباهم أنا ضد دجان ما هو ولادان و استيج كري مرحلة كره أن كوفي يوم من العرض لك هذا ما حد بلشيدي إسكو سو عليه كرسوني كل حابور لكن صومالي قاف كصومالي صومالي صومالي بتك كده هجري سوك عربي سوالي لي ما بناك صعود سيدات أوفره سائل أي جست بريتش كلام كنا لميتها أو أي قادة كرت وحي سبع سنة أفر سنة جوج إني موادنون صومالي قطع وتعددك أنت بدنا الحين واحد يعني أنا تلفون هذا وحكي سنة بل هاد بل غفوت وقت غيرك أنا عري بل أن وعنا أو أن أبغنا إن عددك أنا يلا تبغى تان برنامج كا وحي رأيي رأيك قبلا إن أردتها دستور كا سوحريتانكا محوها سوحريتانكا دادكان حتى اللي يحيو على سوحر ايها دستوركا ايان سحنيان قفكي حق سياسة ابو الدلولة وما اقوري احنا كامده وانا سوحر كرا برامش كرا وكقب قادن كرا مركا خدكا تلافنكا ايان ايقتو ان شاء الله تعالى خدك كواد هلو السلام عليكم ورحمة الله هاي وعليكم السلام مقعا صالح سوين فرولاندا وإذن السلام على دمانتين أنت دمتنا الله ونحرس دمانت شركة دعي أنت دعو عن الله عافية أيه لأننا مكارك أيه ما وحندلو سعودي برنامج كأن وقت قبل الله وغير الله عبا أن شرعي إليه المواطنين توقف كصوماليك عشان صنو وقوق على كراهرت شرعي وعوري الله أن قبل كلام يتبناد فرقبي السدحات ولكن قفك ان سنة هناك اشياء اخرى في المدينه التي تتمتع بها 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 صوماليا بها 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 ما قاره إن اللي هو خالص وين قيادتي تاعي أما أصل الفكرة تاعي لا إله إلا الله أيه خرط ماذا سويك بوتوه أيه فرق الأفراد وش لا أيه شرط إذا شرط السنة وقف كحقو يلنا اللي هو سمايو جور أما دكان شو كم حرنا إنه بوفي قار أما كتب تاريخ وبعدين تطلع الصور ما خلا وش يرى أرينا بدل ما إسقاط سنة جرو وحنا رجينا سومنا إيه سنة عرفتان ايه في فين انا كان حيدون ان كان جينا قريحه كل تو مسج هو السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته وانت ابو ما ست هاي فرح ان وحن ما كانوا باقيه ان دتك لو قوي ان شاء الله تعالى هلو السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته. والله عدك يا دكتور قاضي ما عاد. والله نيم رأي واحد عبد الكريم واحد كتب وياه لندن. هاي عبد الكريم ما حد برنامج كذا الله صرته أربعة تستور كا يوصل فلستا نبدأ كأنس حين يعيش مكان ليني ما حد كلا هذا. أرتنيه وعاد بقولنا حسنتي تلفك يعني هذه قبتين أو ذي لحظة شين عاد بنقول حسنا نين صوماليات بناي لكن واحد عاد يادو قحمة معي ديدك واحد اللي يسمع حكمة مع هذا جيتكي أرض لقفل أرض بلوجس ودقة أيه صومالي الواحد تقارن واحد رأي وارد واحد أن ورد أنا يرموت بنا لا يدد دور الدين واحد دور العق عيرل السيوي أيه واحد لوش شيء أنا ويقادنا يعني لكن واحد في عن كنت sadayga ka iimaan ka dhibaatooyinka ka iimaan ka tiina ka fakarna sidii Israa'iil oo galay inagu dhacdo maan hadda waxa jooga mihiigo kale 10 sano 20 sano la jooga hadda sidii Soomaaliya noqonaya haduu rabaa inay la dhigeyo waxa weyn wadankan dadkii lahaa in la fahmiyo xuquuqdii leeyeen way laakiin la ka dhacsiyo qabiil baa isku leeyseen hal nooc baatiin saas awgeed baa la leeyeen barxi doona af maan
عندو حيلا مقطع قف كي دوني يا صومال نمين وكشق قيام وضن كان دي من لوريسو خرت كو واحد ينين حابدي هرو وستقادي ويمتك لما تصارو دادك لو أجنبي هنا هو يارو نحق معان تيني بقى بحي سوهو جيتا دادك يعني مركي هنا هرت كو اسكسو عروري نو وغوي كالبيد يو ان كونفور بشكو كيرنو كنت دي مركز عن صومالي هرت حابي نو ونك صومالي قاشي سن لقفة كري كي دي لكن حتى إن لدو ما دادان سو عرور سنين كين يتوبيا نوغي سوكل دونان سديسن زين دونا اسما marka waxaan aaminsanahay aniga qof ahaan raayahan in iskuul Soomaali ku soo dhameystaan ay in soo wax ka soo bartaan aha halkaan waxba ka bartay ma sha Allah laakiin sida aan maqalayno macnaheey shacabka haday marka qeyliyaan dadku shacabka sidiisa dama qasho shacabka adoo kala weeye laakiin ma aha labadii nin oo dawladda Mareykanka wax isaa Ingiriis wax isaa in hore ya aan maan waa in aftina ka qaado way wixii dadku ay qabaan waa waxaan anigu ka hadlayo qolow dadku aad baa u qeylinayaan laakiin dad ee ku dhawaad kun gaaraya ayaa la isu keenayaa barnaamijkii loo bandhiganayo ansixinaya baa la yiri marka marka dawladduna haddii ma wada gaari karto gobolada dalka Soomaaliya marka haddii ay tiri intaas oo qoro ayaan isu soo ururaynaa hor dhigaynaa oo intaas oo qofna ayaan siiso maxaa ku jira maxaa lagu eedeyn karaya niyo waxa lagu eedeyn karaya horta waxa la yiri horta nin asaagii loo xiro soo qoyso macnaheey horta waxa la yiri waa yar waa kuma sale waa anagoo intaas ka ridin waxa weeye waxa wadanka ka jira waa la soconaa odayaasha soomaalidu meesha la keenay horta waxaan rajaynayaa dad caqli inay ku jiraan oo ilaahay raayiga ku aadin doono talada ku aadin doono laakiin say u badan yihiin waa dad raashin la siinayo oo wax la siinayo oo dad gacanta ku maamulo maxay yaray ayagii baa dad isliidaya ah marka horta ninka ragga horta waxa la yiri horta maama waxa jirta soomaalida kuma maamada idhaahdo nin diiqa iska saaray ayaa mid kale fadhiiqada ka saara horta annagii dhibaataysan ina haddana dhahno dad kalaan u yeeranayna aniga quruxila ma ahan oo sidiisa ka dhigno tan kale muhiimaddu waxay tahay ninka soomaaliga meesha uu joogo in laga dhigo wayo horta asaga horta la dhiimeeyo kow oo soomaalinimada uu fahmo kadib markuu fahmo dad kaleeta ayagoo ay fahmsan maa la soo dhoweyn karaa laakiin annaga soomaaliya waxaan ki jirnay qof soomaaliya oo adiga hadda magaciisiya oo telefishin ka hadlaya qof baa gaari baa kugu dhacaya nincada wada sale waa ajnabi in UK there's no such things haddii hadda nin ingiriis uu kugu dhaco adiga kow lagu eedeynayaa because he's citizen adoo weliba la ogyahay inaa british tahay ma haddana waa fahmaysa arrinta meesha u socoto carabtana iska wadhig baxad waxaa lagu leeyahay anaa muwaadin anta muwaafi halkaan joognaa marka haddaan kenyan tagan anu kenyan waan soo joog jira markii dadkii qaxeen baan raacay waa leskita bulsha waana fikriya habani soomaaliya lagu leeyahay marka dadku inay fahmaan waaye wixii runtaa dhibaataysan waa inaan horta ayaga soo dhaweynaakadidadkala ka hadalnaa abdikarin aad baad fikirkaaga wanaagsan aad baan kaaga mahadcelinaynaa halalta waxaan markaa siinayaa khadka taleefanka labadaas aqoonyahan faarax iyo cabdikariim ayaan u malaynaya inay nagu filan yihiin hayee jaamac marka maxaad ku soo guranmaysaa wadankii qaraxyadan iyo waxaan iyo wataan ka hadalna iskaba dhaafba arrinta hadda la leeyahay dowladnimo ayaa awoosta la gaarahaya oo madax baa la dooranayaa kumelgaarkiina waa laga baxayaa maxaad ra-yood ka qabtaa ma waxaad isleedahay waxaasu ma imaan karan ilaa agoosto mise waxaad isleedahay waa lagu guuleysan karaya bismillahi raxmaan raxiim arrinta hadda adigu aad su-aalahaad iga weydiisay waa iska khayaali weeye waa khayaali u tahay dowladdan waxay ahayd markii laysku xirxiro 7 sano ay jirtaa iminka oo markii 2004 laga soo bilaabo ilaa iminka 7 sano ayay maraysaa 7 sano hawshu markay jirtay iyo siday ahayd looma qaban waxaan waxaa lala sugayaa saacadda u dambaysa waxaana loogu dan leeyahay si wakti loogu qoolsado geemka dhan cayaarta la cayaarayo waa intaas marka waxwarbana hadda waxaa la leeyahay waktigii baa ciriiraho wakti inagu sugi maayo ma haysanee waa inaan mataqaan waxa kan dedejinaa de intii hore maxaa la samaynaya wey waa su-aasha meesha taal waa mid tan labaad waxaa la yiri 825 marka hore 135 baa lasoo xurayaa 135 hogaanka dhaqankaa iyaguna 825 bay soo xulayaan kuwaasina waxay sii xulayaan 225 baarlamaankii ah marka hadda meesha waxaa taalla waxa weeye hadaayadii horena waa sheegay waa meesha taalla dana iska soo horjeeda ayaa meesha taalla nin dantiisii wata ayaa wuxuu doonayaa dadkii kale waxoodo dhan inuu duudsiyo si tiisii
أي وكور برضو سعاشي سويدين تنا وعوي لحنا قفوا صحيح ياشنا أود ياسي مركورس داس ده هو عوي عرنت عصو عن مالا ديين ومدو وعوي خياني عالقوة ده أما واحد محبك جر لح قفوا صحيح يانا بيشي جوا لح لي قفوا حيليين وهي كم ديين يقونا dadka wax doonka oo tartamaya marka nin walba ninkii isagu rabay ama han noqdo hoggaamiye dhaqameed isaga uu yeeranaya hoggaamiye dhaqameedku isagu uu yeertaa meesha la keenaya hoggaamiye dhaqameedku wuxuu oranayaa xasan iisi inuu noqdo dhibaan suu hadhowdii xasan aniga ii doorto marka wixii dhan waa silsilad isku xiran oo aan dad iyo dal iyo ummad midna aan u daraynayn midda ugu dambaysana waxa weeye waxa kan la sheegayo xaggee bay nooga yimaadeen su-aasha ugu weyn oo fundamentalka ahi waxa weye xaggee nooga yimaadeen waxa weeye waan ogtahay oo 2009kii waxaa jirtay baarlamaan 275 waxaa la yidhi in la eg ha lagu daro wuxuu noqday 500 saas ku noqday hadda waxaa la yidhi dee mogta hadalba maanaga hadaba hadaa xasan lahaba meesha ku jiro ardo maris wax loo yeerinayo ayaa meesha taal oo maanaha waxa kan la leeyahay meesha caalamku ayaa marna waxay u leedahay midig ujeensada marna bidix ujeensada oo hadda talaada waxay macnaheedu tahay waxaa la yidhi qoladan hadda 6 qof oo saxiixayaasha amar baa la siiyey waxaa la yidhi awood ayaan lahayn waa waxaa la yidhi 2500 soo yaraya dee waxay keeneen 250 yaa ka ogolaaday oo 275 baa baarlamaanku noqonaya yaa ka ogolaaday ma 350 waxa wey dadkao dhan waa arrin muwaadinku uu xaq u leeyahay xaqa uu qura u leeyahay horta waa waqtina ma jiro waqti ma jiro laba kelmadan lahay maarta horta jaamaca hak yiri masraxiyadan sida xun loo jiray oona la yaqaana meesha la rabo in lagu dhameeyo orda anaga yaa dad mihin dad maarta qalfoof oo meel yaalla mihin soomaalida wax kor waayeen waa wada indhaadiga waan ujeednaa in meesha masraxiyad la jirayo ay meesha joogto tan labaad handadaad yaan nagu sameyn shacbiga iyo aragtiiyo dareenkiisa iyo caqligiisa yaan la handadin waxaa waxaa la isticmaalayaa layidhi qaswadayaal iyo mushaaqibiin iyo soo ma galna international communityga logicay taqaan siyaasadeed ma jirto wax ay ummadaasu aysan rabin in lagu dirqan karo waan qabaa in si miir qabta soomaaliyadana kulligan si miir qabta oo positive ah waxa loo wada fiirsho ninka diidan iyo ninka ogol labadaba maxaa dannoo ah mahiiga maxaa dannoo ah oo soomaali dan u ah diyaar u maha waa tahay aad baad u mahadsantihiin waxaan aad ugu mahadcelinayaa barnaamijka oo maanta 2 qaybood ku saabsanaa qaraxii ka dhacay magaalada dhuusamareeb oo xildhibaanadu ay ku geeriyoodeen qaar kalena ay ku dhaawacmeen oo mas-uuliyiin kala duwan ahaa waxaa kaloo kusoo qaadanay dastuurka iyo aragtida ay ummaddu ka qabi karto iyo weliba soo xulista dadka qof musharax ahi ma soo xuli karaa dadka odayaal dhaqameedkii iyagoo ama dadkii sii dooran lahaa 2025 sidee macnahaas u dhadhamayaa taana waan maaragta kusoo qaadanay waxaa igana qayb galay jaamac cali jaamac oo ahaa madaxweynihii hore ee dowlad goboleedka puntland runtiina nurhub cataa oo siyaasadda soomaaliya aada uga dhex muuqda ah waan kuu mahad celinayaa waqtigaa qaaliga jaamac waxaa kaloo igana qayb galay xasan cabdi xayle oo ah siyaasi runtii si weyn soomaalidu taqaano islamarkaan ah qora inta badan ka faallooda arrimaha waddanka soomaaliya iyo weliba xildhibaan cabdulqaadir cabdullaahi diiriye oo ku sugan magaalada gurceel islamarkaana ka mid ah xildhibaanadii loo diray gobolada dhexe ee dalka soomaaliya waqtigii horkacayay axmed cabdisalaam xaaji aadan oo maanta isagoo ka mid ahaa xubnihii meesha ku dhaawacmay iyo weliba seeraar allah u naxariisto iyo cabdiweli iyaduna uu ka mid ahaa xildhibaanadii goobta ku geeriyooday dhammaantood dad soomaaliyeed ay ahaayeen kuwii ku dhintayna allah u naxariisto kuwii ku dhaawacmana
إلهي ما رجتها عافية هي أن لا نهي ومدى الصوماليين دمنت روحا لله وبريا إن نبض إيه إصلاح إيه وناك إيه إن يقول إن يجارتون وما رجتها بفضل بانه كل السياب يبطوا عين لها وحن كلام بعد عين يا فرسان يا قانا دا سيدا حقر لها أنت عاو برنامج كأوه قيب قادنا يا عبد الله يا فرنا يا سعيد يري تاني يقول أتبتن بسيدا هي نبتقريو عيد الله علي عيد وشاقة برنامج كانوا حيكات دار عن كران website ka www.dacdooyinka.com ay ka daalan karaan website kaas. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.